بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ن٘ی رمشونگ، ن٘ا اِن ظاہر شوغیتو دی وخ لا ایتی خدمت لا لیکھی رگشہ خپیرونگ، دے خپیرونگ نو مخ نہ رِن یودپِن، مخ پو چِن، رِن پو چِن زیربو۔ یدانگ لا ن٘وزِن یود، مخ شیسپی می لوقسو یودپِن، رِن ن٘وزِن گوے می لوقسو یودپِن۔ چا زیربا نہ ژامژے ن٘تی ثقافتی سترونگ لوکھی فری، ن٘تی ثقافت پو دنیا لا ن٘ون چُوکپو فری ژامژے میون٘ی لس کُن بید۔ ژامژے میون٘ی دے یُولی رگشہ، ژامژے دونمی وخ سی اتا اپون٘ی ثقافت چی یود نہ دے ثقافت پو دنیائی نو ن٘ون چُوگید۔ ونی رمشونگ، دی وخ لا بلبیسی کنا کھیونگسے چھرمہ ژھونژے تک ننگ کُنی نو منڈا ن٘یس ن٘یس سُوم سُوم گنگمہ سی سوشل میڈیا استعمال بید۔ سُو سی، سُو فوٹوگرافر اِن، سُو ویڈیوگرافر اِن، سُو کھیرے بلاگر اِن، سُو مثال کے طور کچنی لس کُن زان فچوا کھن سوشل میڈیا کی تان٘ید۔ سُو سی لیخمو لیخمو ویڈیو فیونگس تان٘ید۔ ونہ گنگمہ سی سوسے سوسے طرف نہ لس کُن بین یودپِن۔ علاقوی ترقی فری، علاقو وینی دنیائی سیاح کُن اونگما نہ لیخمو لیخمو لس کُن بین سوشل میڈیا کی تانگ دنیا لا ن٘وزِن گوا چُوکین یودپِن۔ بلتستان ژامژے رگشے یود زیربو۔ ونہ ن٘ی رمشونگ، یدانگ لا ن٘وزِن دُوکتُوک یا وخ لا می منگمو سی زیرید یا ن٘دانگ شوخمو بیاسے یوٹیوب چینل چی ن٘دانگ کھرولبا کھیونگ۔ شوخمو بیاسے ن٘دانگ فیس بُک پیج چی ن٘دانگ فچوا کھیونگ۔ گروپ چی ن٘دانگ فچوا کھیونگ۔ اما دے میونگ لا ن٘وزِن میدپِن دیکھہ نہ چی بیاسے کمائی بین زیربو۔ دیکھہ نہ ژامژے یانگ لا فائدہ یود زیربو۔ اگر یانگ لا شیس نارے، یانگ سنِنگ تنگسے لس بین نارے، گا لس پو یدانگ مہ بیوس، بیس نہ سنِنگ چھغی کھہ سنِنگ تنگسے بیوس۔ دے لس پِنگ نُو یانگ لا فائدہ گوید۔ مثال کے طور دِرِنگ ن٘ا سی سوشل میڈیا کھہ لس بین یود نہ، سوشل میڈیا کھہ بلتستانی ثقافت نہ دریسے بلتستانی رگشہ یُول پو دنیائی نو ن٘وزِن مِنین یود نارے چا یودپِن؟ کھو لا چی تُوک دی ثقافت پو دنیائی نو، ژھن ن٘یِنگا دی ثقافت پو دنیائی نو کھُودے کھوربی؟ می منگمو زیرید۔ دونمی وخ سی ہرمنگ کُن تنگ دوکسے ن٘ئی دماغ خراب بید۔ ن٘ی رمشونگ مین۔ ن٘دان٘ی ن٘تی دے یُول پِنگ ثقافت زندہ بید نہ دے یُول پو شرگو اِن۔ دے یُول پوی ژامژے رگشہ دُوکپا، دے یُول پِنگ ینگ چِک اونگسے رزا، دے یُول پِنگ نُو لیخمو خپیرا تنگ کھن کُن دُوکپا، کھونگ لا معاشرِنگ خپیرا زیربا مہ کھیُودپا۔ دے یُول پِنگ شوغو شوغو سکالر کُن تاریخ دان کُن گنگمہ دُوکپا، اما کھونگ مِنگ تخ پو نُوبسو میدپا، لدِنگمہ مید، چا مید، ینگ چِک ن٘تی گوے کھہ سوار سونگسے یود۔ علی شیر خان انچنی وخ سی نُو بلتستان لہ ہرژِس یودپِن پا۔ لداخ کنا کھیونگسے، تبت کنا کھیونگسے، چترال تھونے من تک علی شیر خان انچنی مِنگ تخ یودپِن پا۔ دیکھہ ہندوستانی ملسہ گنگمی نُو علی شیر خان انچنی مِنگ تخ یودپِن پا۔ چا؟ ہمت یودپِن پا، جوان یودپِن پا، بہادر یودپِن پا۔ انچن پو ہنگ کھل چا زیرفِن؟ علی شیر خان انچن لا کھو ہمت پو تھونگسے، کھوے لیخمو لیخمو خپیرونگ تھونگسے، میُن کھو سی پزل بین سُوک۔ یانگ نہ ن٘ا سنگ علی شیر خان انچن لدن مِن۔ علی شیر خان انچن لدن مہ لا یانگ نہ ن٘ا لا چی بیا رگوسپن؟ علی شیر خان انچنی نقش قدم بیکھہ درولبا لا ن٘دانگ لا چی بیا رگوسپن؟ بلتستان ژامژے رگشے یودپِن۔ لگونگ کنا کھیونگسے ن٘تی رگیامژے چھوغزُور تھونے من تک ژامژے رگشے یودپِن۔ یانگ نہ ن٘ا لا لس بیا رگوسپن۔ اما دی وخ سی نُو ن٘تی یدانگ لا ن٘وزِن یود۔ غلط لس کُن ن٘تی علاقے نُو گوید۔ دنیائی کھہ میدپی غلط لس کُن گوید۔ شراب پو عام، چرس پو عام، اچھا میوے لس گنگمہ بید۔ دے گنگمہ لا سُو سی چنگ مہ زیربِن۔ چا؟ دو مِندہ چِک اِن، مِندہ نِ٘یس اِن، ژھوم چِک اِن۔ اما دی ثقافت پو ن٘دانگ گنگمی اِن، ونہ دے گنگمہ لا اتا میدپِن۔ مِندہ نِ٘یس یود نہ، مِندہ خسُوم یود نہ کھونگ لا سترانگ کھن گوید۔ ام دی علاقو لا اتا مید، سُو سی سترانگید؟ یا نہ ن٘ا سی خسمبا بیاسے، یا نہ ن٘ا سی خسمسے نینے، یا نہ ن٘ا سی شروعات بیاس۔ دی کلچر پو سترونگ لوگو فری، دی ثقافت پو سترونگ لوگو فری۔ اب سوشل میڈیا کھہ مثال کے طور یوٹیوبر کُنی لیخمو لیخمو پوسٹ کُن تانگید۔ اچھا، تاریخ دان کُنی لیخمو لیخمو خپیرونگ تانگید۔ دِرِنگ تبت بلتستان ٹی وی کھہ، سکرچن ٹی وی کھہ ن٘یا سی پروگرام کُن بین یود، ہمیشہ یدانگ لہ ثقافتی، کبھی لہ ن٘یا سی موسیقی کھیون٘ید، کبھی لہ ن٘یا سی بلتی دیوان غزل کُن کھیون٘ید۔ ونہ دو سہ میُونگ تھدپا مید، یلے دی چینل پیکھہ ژھن ن٘ا ہلتنمو تنگ دُوکپن زیرے۔ اما انسانی سن٘ی پو نہ درے یودپن، سن٘ی پو یانگ صاف یقسے، سن٘ی پو یانگ سیدھا یقسے، ینگ چِک لہ بُوک مہ، ینگ چِک لہ خاؤ مہ چُکپا، جنمی جِنگ کُنی، جنمی جِنگی سول مہ چقپا، ینگ چِک لہ مثال کہ ہرنوت مہ تنگما، ینگ دنیائی کھہ چِک چِک پو تھد چُوکسے، رگن٘و بیاسے دُوک نارے، بید لہ دو انسان اِن۔ ونہ خداوند عالم یری سن٘ی پو لہ ہلتین۔ سن٘ی پِنگ نُو بغض نہ، حسد نہ، ینگ چِک لہ ژُوکپا لہ، ینگ چِگی بربادی بیا لہ یدانگ ہمیشہ تیار دُوگید۔ لیکن یدان٘ی دے می لہ مثال کے طور ن٘تی علاقے نُو خصوصاً ینگ چِک لہ شربو ن٘دانگ سُو ہاں تھدپا مید، دو چا می تھدپن۔ ینگ چِک لہ پینو سُو ہاں تھدپا مید۔ یرمہ شونگ ن٘دانگ شکر بیوس، ن٘تی علاقے نُو غُٹ چِک لہ سہ نوکری تھوب نہ، ن٘تی علاقے سُو ڈاکٹر سونگ نہ، ن٘دانگ فخر شیس۔ ینگ دِرِنگ سوشل میڈیا کھہ ن٘ا لہ چھونچی مِنتخ اونگما چِک نہ ن٘ا گوے کھہ بیُونگسے رزید مین۔ ینگ لہ عزت پو خداوند عالم مِن مین۔ ینگ چِک لہ عزت بیس نارے دے می سہ ینگ لہ عزت مِن مین۔ ونہ یا وخ سی نُو مثال کے طور بلتستانی نہ مِنتخ چی چھونچی بیُونگ نارے دے میُون٘ی سُو لہ خپیرا تنگ مید۔ دیوسی ن٘تی دی یُول پو کھیرے بالکل ڈونُون یودپن۔ ن٘تی ثقافت پو چھم چُوکُون یودپن۔ مثال کے طور شاعر چی اِن نہ، واہ واہ واہ، ژامژے کھو زبردست شاعر اِن زیرید۔ اب کھو لہ دے خپیرونگ کوت یلے، می گنگمہ سی ن٘ا لہ ژامژے تعریف چی بید۔ دے کنا کھو سی شعر بیر کُن ژھدید، کھوری مستی نُو تھری پیس چی گونے، عینک چی تنگسے، گاڑی چی کھیتے نہ میُونگ تھغید۔ دو بیاسے یری ثقافت پو لہ سترونگلوکھ مہ یون، یری کلچر پو لہ سترونگلوکھ وے مین۔ ونہ یرمہ سونگ مخ نہ رِنی کھہ یودپن، مخ پو چِن زیربو، رِن پو چِن زیربو، یدانگ یوے کھہ سمبھب بیوس۔ مثال کے طور ڈاٹھو گونفو چِک دُوگید۔ دے ڈاٹھو گونفو سی بید لہ دی یُول پوی مثال کے طور کھوے گرونگ پوی غلط لس چی سونگ نہ کھو سی سترانگ مین۔ چا زیربا نہ کھو لہ تعریف بیا کھن میدپن۔ کھو لہ مثال کے طور ینگ چِگی یلے کھیانگ زیر کھن میدپن۔ چا زیربا نہ کھو کھوریا چِک ترانگ کھہ کھو دُوکسے جق نمزہ رگلپن۔ دِرِنگ ن٘تی شاعر چی اِن نہ، ن٘تی سکالر چِک اِن نہ، ن٘تی تاریخ دان چِک اِن نہ، ہائی ہائی لے، کھو سی شوقبُر بیاسپن زوئی کھہ۔ اب دے می کھوانگ چھِبسے دُوگید، اے گنگمہ سی کھو لہ تعریف بے تھونگسے کھو ییکھہ نہ بس یا شوقبُر بیاس چھم۔ دیکھہ نہ ینگ کھومفن، بلتی ثقافت پو گار نہ گار سونگ زیرے کھو لہ ژھرانگ میدپن، پرواہ میدپن۔ سوسے مِنتخ پو بیُونگس۔ ن٘ا سی ژامژے پروگرام چِک مثال کے طور میُون٘ی خلوص پو محبت پو ہمیشہ میُونگ ن٘دانگ نہ درسے دُوگید۔ سُو سی ن٘یا لہ خلوص مِنے نہ محبت مِنے نہ یدانگ گمی انچن شزدے، اما دے خلوص کُن دے محبت کُن دیُون ہمیشہ وین اونگین رگلبن، لیکن دی ثقافت پو، دی تاریخ پو، دی سکت پو، دی کھرِم پو کبھی ینگ لوقسے مہ مِن، ن٘دانگ فرالوکھ بے گوسپن دیو دنیائی نُو کھیربا یودپی۔ یرمہ شونگ وخ نمزونگ لہ چی سونگ، ہائی اِنا دونمی دے رگان٘ونگ مید۔ دونمی رگان٘ونگ چی اِنپا؟ دونمی رگان٘ونگ دو اِنپا۔ چِک چِک پو نہ درسے چد مید اِنپا۔ چِک چِک پو نہ درسے غزون می تنگ اِنپا۔ ینگ دِرِنگ خپلو پا اِن نہ، ینگ سکردو پا اِن نہ، چِک چِک پو خلوص یود اِنپا۔ خپلو پا سکردو سے ینگ چِک نہ تھُوک نارے دینے خلوص لے، کھیانگ نام اونگس، برانگتود تنگسے دیکھہ لیخمو بیاسے خپیرو ترودپا۔ دوسے ینگ کراچی سونگ نہ سہ ینگ لہ ترِکھن میدپن۔ لے کھیانگ کِھدے رگا، ن٘ا خپلو پا اِن، ن٘ا کھرمنگ پا اِن، اید بیاسے۔ اما دیکھہ نہ مثال طور کھو پنجابی نُو کراچی نُو ژھرے اِنی دُوک نہ ن٘دانگ تھونگما نہ خپلو پا چِک سکردو پا چِک بلتی چِک تھونگ نہ اوہری گوید۔ یلے دیُون لہ خنٹو زیربن۔ دیُون اے ہے، وہ ہے، سو ہے، دیُون بلتی اِن۔ ینگ چِگی سکت پو تنگین، سُو سی پشتو تنگین، سُو سی فارسی تنگین، سُو سی انگلش تنگین۔ مین یرمہ شونگ ثقافت پو دنیائی نُو چوقپا ژے رِنچن پو ن٘دانگ لہ ثقافت پو شیس پو گوسپن۔ ثقافت پو مخ ن٘دانگ لہ شیس پو گوسپن۔ ونہ سوشل میڈیا کھہ یدانگ ہمیشہ یتی گرونگ پو اِن نہ، یتی یُول پِنگ نُو رگشے چیز چِک یود نارے یدانگ سوشل میڈیا کھیونگ۔ یدانگ یری دوست یار کُن لہ تونگ۔ ینگ یتی سُو مثال کے طور انگریز کُن اِن، انگریز کُن لہ تونگ۔ بید لہ ژامژے دی یُول پو لہ فائدہ اونگید زیربو، ینگ لہ مہ ہلتوس، ن٘ا لہ مہ ہلتوس۔ یری اولاد کُن لہ ژامژے فائدہ گوید زیربو ینگ دو لہ ہلتوس۔ یری تاریخ پو آگے یُول کُنی نُو ژامژے پھیلائی گوید زیربو ینگ دو لہ ہلتوس۔ ژامژے رگشے یود دے یُول پِنگ نُو۔ خدا سی ن٘دانگ لہ خپِت سمِن یود، غبیار سمِن یود، ستون سمِن یود، رگون سمِن یود۔ دی موسم بجِنگ ن٘دانگ لہ مِن یود۔ اے یُول کُنی ینگ ہلتوس نہ ژھدی قب قب ژاخسے گرانگسے گرانگسے شین یا موسم نِ٘یسے مین کھونگ دُوکپی مین۔ لیکن بلتستانی نُو ینگ لہ گرانگ گرانگسید نہ ینگ لہ ترونمو۔ ینگ لہ ترود مہ فیاق نہ ینگ لہ گراخمو گار ملسی کھہ سونگ نہ، مثال غبیار اِن نہ، یانگ ژامژے ژھد سونگ نہ، یانگ لہ میِنگ فراق پو یود، یانگ لہ دیکھہ رگشہ چھُو مِک پو یود، یانگ لہ رگشہ چھُو فیار پوی سامان سونگ نہ رگیامژھے شُول سونگ نہ یانگ سنگ گرانگسید۔ رگُون پو مثال کے طور یانگ گرانگسے گراخمو سونگ نہ دے برق کُن نی سِنگ کھیونگسے سِلنگ کھیونگسے ن٘دانگ رگُون پو کولید۔ ن٘تی دے کچا فُونگ کھنگ کُن یود۔ ورنہ خداوند عالمی دی یُول پو ن٘دانگ لہ بہشتی ژھر اِن، چا یوئی ن٘دانگ لہ مخ شیس پو گوسپِن، یوئی ن٘دانگ لہ رِن شیس پو گوسپِن۔ یرمہ شونگ ن٘ئی خپیرونگ لہ مثال کے طور یانگ مہ اوس نہ، سُو سی ن٘ئی خپیرونگ لہ سنا مہ بیس نہ، ن٘یا سی ن٘ئی فرض پو دو اِن، ن٘یا سی دی ثقافت پو سترولوکھے بری، کوکھن لہ رگیانگ خلو مہ بیو کھن لہ یا ہیلی اِن۔ ورنہ کوکھن لہ سنا بیا کھن کُنی دی خپیرو لہ سنا بین، دیکھہ عمل بین۔ تا دے میکو کھن کُن یا ہیلی اِن، کھونگ لہ ژامژے ن٘ا پا چھوڑو، کھونگ اتا سی زیر نہ سنگ کھونگ سنا بے مین۔ ورنہ یرمہ شونگ رگلوکھ اِن خش اِن، سوسو ثقافت پو لہ سترولوکھ بیس نارے، انشاءاللہ بلتستان دنیا اینو لیکھی رگشہ گوید۔ یا جو خدائی فخرینگ۔